بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو۔ تے جناب، اج جمعۃ المبارک نا خوبصورت دن، تے ماشاءاللہ بڑا خوبصورت ویو وی ہے، کیونکہ اج آسمان سارے پاسے صاف ستھرا، کدرے جھڑ شڑ کوئی نہیں، نہ کدرے دھند ہے، تے دھپ بہوں مزے نی لگنی لگی وی۔ تے سب تو پہلے جناب جمعے ڈیوٹی ہونی ہے بزرگاں نی، تے جمعے کدرے وی نہ جانا ہونا کہ انہاں نے خط وغیرہ کرنے ہونے، تے انہاں نے خط کیتے ن، اپنے خط تازے کیتے ن۔ جمعے نی تیاری باقی وی ہے الحمدللہ۔ ہن خالی کپڑے چینج کرنے جمعے نے ٹیمے توڑی، تے وضو کری جمعہ پڑھن جانا۔ تے نال میں آکھیا شیئر کرنے، اج موسم بہت زبردست سی، تے نال اپنے بھیناں بھراواں نال وی شیئر کرنا چاہینا۔ تے چلو انشاءاللہ ویڈیو پورا تکسو، اس کی لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی۔ تے ہن تھوڑا جہا ویو کر رہے ہاں بیک کیمرہ نال۔ تے تری گل اے کہ کیمرہ گڑبڑ کری گیا، تے موبائل اچ اتنی مزے نی ویڈیو نہیں اچھنی، لیکن پھر وی چلو، جب تک کیمرہ ٹھیک ہونا تب تک موبائل نال ہی کم چلانا پیسی۔ تے ہن بیک ویو نال تساں کی علاقہ دسنے آں، تے پھر جے کدرے گئے آں تاں وی یا جو وی کم کیتا انشاءاللہ شیئر کرنے رہسوں۔ ماشاءاللہ، اے تکنے او کتنا زبردست موسم ہے اس لے۔ تے کنکاں وی سارے پاسے تقریباً جمی ہوئیاں۔ اس تو بعد جناب اے بن منجی، بکریاں، انہاں کی اساں شام والے شفٹ کری چھوڑنے اپر گلی وچ۔ تے فی الوقت اتھا دھپ ایسی، اتھا ہی بنتیاں۔ تے چھولا اے تکنے او، ہن ساڑے بیڑے تقریباً چھولا آئی گیا، او بن گیا ٹھیک ہے۔ تھوڑی تھوڑی دھپ لگنی ہے، لیکن جیڑے اپر چیڑاں نے بوٹے ن، انہاں نی وجہ تھوں سایہ ہوئی گیا۔ تے اجے جیڑا کورا ہے نا، او سکنا ہونا ہے تے مڑی چھولا آئی جانا۔ اے جناب صفا رانی وی آئی گی دھپ لانے واسطے۔ صفی، صفی پتر اوئے، او صفی، ادھر تکو۔ او کھڈال لبھی گئی جناب، تے اساں نال ہوئی گئی ناراضگی، تے واپسی نا راہ پوڑی کنداس۔ صفی، بائے کرو۔ اے جناب منجی نا سٹائل تکو پانی پینے نا، بیٹھے پانی پی رہی ہے، اتنی کوئی جیڑا نا امن پسند منج ہے۔ اے منج ہے جناب جیڑی اے پانی پینے کرنی ہے نخرا۔ سامنے اس نے پانی ڈولی تازہ گڑوا پیا، لیکن پھر وی نہیں پینی، کیونکہ میں بعد وچ رکھنے ہو۔ تے ترے ترے چار چار ڈنگ بغیر پانیاں تھی ٹکی رہنی، کوئی چوتھے ڈنگ پینی ہے پانی۔ ویسے وی سردی ہے خیر، پتہ نہیں اسی سردی پئی وی یا گرمی پئی، اس پانی کیوں نہیں پینی، اے نہیں سمجھ چلی رہی۔ جے کسے پتہ تے لازمی کمنٹ کری دسیا۔ اے گڑوا ماڑی صفا چکی آندا سی پانی پلانے واسطے، تے ہن سبزی چنن جلی ہے۔ اے جناب جیڑا کھوہ آلا جنگلہ وچ ڈھٹھا سی، تے اس نی حالت تکو، اے جیڑا وچ رہیا اس کی تاں ملو زنگ لگی گیا، تے جیڑا اپر سی او وی ڈنگا شنگا بہوں ہوئی گیا۔ تے اس دن میں گھر کوئی نہ ساں، تے کوئی ترے چار دن پہلے منڈیاں کڈی آندا، نہیں تے کڈنیاں وی تساں دساں۔ تے ہن جمال صاحب نا کیا پتہ کیا پروگرام ہے کہ اس کی کیا کرنا ہے، فی الوقت تے نہیں اپر رکھیا۔ اے جناب، سردیاں ساڑیاں منجیاں نی تے بچیاں نی پناہ گاہ ہے۔ دیہاڑی سیکنڈ ٹائم ساری عوام اتھے ہی ہونی ہے، نالے کھیڈنے تے نال منجی مال بکریاں وی تکنے۔ تے اتھے دھپ شپ شام توڑی رہنی۔ تے بھائی کمال ہو رہی ہے۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ اللہ نا شکر جی، دعا۔ کیا ہو رہا؟ بس یار، دھپ شپ لانے واسطے آئے ہوئے ہاں۔ زہر، کیا کرنے ہو؟ پھرنے ہاں۔ دھپ لانے ہاں۔ آہو، دھپے آئے ہاں۔ چلو جی۔ ہاں بس، کیا کری رہے اتھے؟ کوئی گھراٹ بنانا لاس۔ اتھا کڑا گھراٹ ہے؟ اے دونوں چنگا بھلا۔ نہ اتھا پانی ہے، نہ کوئی، نہ کاں، کس طرح گھراٹ بنانا ہے؟ ہاں، دونوں مٹی نا گھراٹ۔ چلا ہاں، پینٹ پھٹی وی، گول کر۔ اے بٹا۔ تساں کس بائی ہے، گھراٹ وی ہونا ہو۔ اساں کوئی پتہ نہیں ہے، اساں دماغے ہے، اساں گھریلے لے تے اساں آخیا اج بنانے، کیا بننا لا، سارے بنائی تے تکے تے، اور گھراٹ بننا لا، گھراٹ بننا لا، اساں وی آخیا تے تو کپڑیاں نی کیا حالت کیتی وی ہو؟ ہیں؟ اے کیا ہے شیرا؟ اے جناب، نکے ہونے اساں وی گھراٹ بنانے ہونے ساں، نکے ہونے نیاں کھیڈاں سن۔ تے انہاں بچیاں کی ویسے پتہ تے کوئی نہیں ساڑیاں زیادہ کھیڈاں نا، لیکن اے گھراٹے آلا کم انہاں بڑا زور و شور نال پوڑیا۔ ہاں جی جناب، تے اس نے نال اج نے ولاگ نا کرنے آں اینڈ۔ تے امید کرنا تساں پسند آیا ہوسی، اس کی لائک کرسو، شیئر کرسو، نویں بندے چینل کی لازمی سبسکرائب کرسو، تے کمنٹ باکس وچ لازمی دسو کہ ویڈیو تساں کیسی لگی ہے۔ اس نے نال اپنے پرو کی دیسو اجازت، دعاواں یاد رکھسو۔ بہت مہربانی، بہت شکریہ، اللہ حافظ۔